أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، ولا عدوان إلا على الظالمين. صلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم، أمين يا رب العالمين. إلهي محمد سبحانه وتعالى نقدرين درينا أسواق القرآن الكريم كان مرة بعد ما قال لنا إلهي محمد سبحانه وتعالى نقدرين درينا أسواق القرآن الكريم كان إلهي سبحانه وتعالى يا مهدا إسكاله. الحمد لله الشكر إله ودا مهدا إسكاله يقدري أن المسلمين تقرأ كفوا أقرأ يؤدي أقرأ كإسكاله ما ها إله ربي أن أنا بود هذا كفانا يا ما ها لك إله وحرجين يا رحمة هذا عافبات كاغا يهنون كاغا إله ودك المسلمين تمشي كجرا يوكو أكتد فريبا إله وآيات كاغا عزيز كاغا إله علم أمارة علم فرح بدن إله ربي ومدى مسلمين تا إله عافي الله إذن عافي ولا ريال الله إذن شافي ولا ريال أولا ولا ريال القرآن الكريم كاسا ودعونا هيبا النبي محمد والقصد جي صلى الله عليه وسلم ملك جبريل أي عليه السلام وكان دينا ولا ريال حقا من المشرق إلى المغرب ماشي قرحت ودعا دي ماشي كسب بحضبة وقاري مالك ما دام قرآن كأو يهول ريال هذا كي إلهي سبحانه وتعالى جل جلاله نبي محمد هذا الكي سنة يهوي وما ينذق عن الهوى إن هو إلا وحي يوحى إنه يهي النبي محمد هذا الكي سنة ما رتي وحي إلهي وحي يوذي إن ساوي ذو ريال النبي صلى الله عليه وسلم حديثه كل يهي النبي صلى الله عليه وسلم من لم يشفي القرآن فلا شفاء الله قفان إلهي سبحانه وتعالى قرآن كي سكده وبن دو مصمنان marka maadaama sida la yiri maxaa ku tala adiga qur-aanka aad dhegaysanaysid ma aaminta qur-aanka inuu dawo yahay haa oo usoo diyaar garowday qur-aanka subxaana ilaahay subxaana wa tacaala ma daboolatay madaxaaga jirkaaga ma soo daahirisay ma waysan qaadatay haddaad daahir tahay iyo haddaad daahir ahayn baa qur-aanka waa lagu akrin karaa qur-aanka mabada hadday daahir ahayn iyo hadday daahir tahay labadaba waa lagu akrin karaa laakiin markay daahir ahayn kitaabka ma qaban karto kitaabka qur-aanka kariimka ma qaban karto marka ilaahay subxaana watacaala waxaan ka baryna caafimaad ilaahay inuu nasiiyo ilaahay subxaana watacaala isaga casiiza qaadir ah waxna ayna ka cuslayn wax ka culus ilaahay ma jiraan marka qofka waxaa fiican inuu niiso qur-aanka ilaahay subxaana watacaala inuu ku dawoobayo waa lagu dawoobaya mise qofka hadduu yidhaahdo walaalayaal waxa weeye qofkaasi ma fahmin qur-aanka kariimka ma fahmin ma aadan fahmin qur-aanka ma lagu dawoobayaa maya qur-aanku waa dawo yaa sheegay ilaahay baa sheegay oo maxaad haddii la haysaa wanunazilu min alqur'aani ma huwa shifaaun waraxmatu lilmuminiin qur-aan baan soo dejiyay dawo iyo raxmad u ah kuwa ilaahay rasuulkiisa rumeeyey kuwa ilaahay rasuulkiisa rumeeyey waa kuwa qur-aanka hadda usoo xaadiray ee meesha ku jira ilaahay baana ballan qaaday inuu caafin doono ilaahay baa ballan qaaday inuu caafin doono insha allah miya maya waad caafimaadaysaan insha allah xitaa maaha maxaa yeele ilaahay isagaa yiriba ilaahay isagaa yiri isagaa wuxuu yiri qur-aankaygu waa dawo iyo raxmad iyo hanuun dadka muminiinta ayaa maaragtay inta uu yahay marka waxaan rajaynaya insha allahu tacaala dadka inay muminiin yihiin ilaahay rasuulkiisa ay rumeeyeen dadna qur-aanka usoo xaadireen ilaahayna ballantu qaaday kama baxayo in allaha laa yukhlifu lmicaad ilaahay ballamada kama baxo allah idin shaafiyo allah idin caafiyo walaalayaal marka qur-aankii baa noo bilaaban doono tawajuhu ila allah madaxaaga daboolo madaxaaga daboolo madaxaaga daboolo madaxaaga daboolo madaxaaga wuxuu kamid yahay awrada jirkaaga ilaahay subxaana wa tacaala u ku abuuray buu kamid yahay madaxaaga iska dabool kow haddaad daahir tahay soo weysiisa labo haddaad fariisan karto inaad fariisata ku qeyrbado inaad fariisato qiblada u jeesato qof biyo wado hadduu ku yimaado qof biyo wado hadduu ku yimaado waxa weeye uku dhaho hoo gacanta waxaa ka fiican inaad weel wadato weel inaad weel inaad wadato waxaa yeele weelkaasaa lagugu shubaya haddaad waxba wadin waxa weeye saa rabta uma dhargeysa marka waa inaad weelkii ilaahay subxaana wa tacaala waxku kusii lahay inaad diyaarsato weyaano waa inaad qiblada u jeesato wey qiblada inaad u jeesato qiblada u jeeso
سبحان الله. الله يدين شافي ورا ليال، الله يدين عافية ورا ليال، لما انت ما ان شاء الله. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الله أكبر الله أكبر. الله أكبر الله أكبر. أشهد أن لا إله إلا الله. أشهد أن لا إله إلا الله. أشهد أن محمد رسول الله. أشهد أن محمد رسول الله. حي على السلام. حي على السلام. حي على الفلاح. حي على الفلاح. الله أكبر الله أكبر. لا إله إلا الله. لا إله إلا الله محمد رسول الله صلى الله عليه وسلم. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم. صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين يا رب العالمين. شيخ صوت كفرس. إلهي من برينا ولا ليال حليل الله بريد إلهي سبحانه وتعالى أنكو بريني مقاعد السوسوبا الله نقاق بلغ ولا ليال. أمين له أمين. الله الأول والآخر الظاهر الباطن العلي الأعلى المتعالي العظيم يا مجيد الكبير يا سميع البصير يا عليم الخبير يا حليم العفو يا غفور الغفار يا تمام الرغيب يا شهيد الحفيد يا لطيف يا غريب يا مجيب يا ودود يا شاكر يا شكور يا سعيد يا زبد يا غافر يا غفار يا شقار يا حسيب يا هادي يا حكم يا قدوس يا سلام يا بر يا وهاب يا رحمن يا رحيم يا كريم يا أكرم يا رؤوف يا فتاح يا رازق يا رزاق يا حي يا غيوم يا ربي يا مالك يا مليك يا واحد يا أحد يا متكبر يا خالق يا خلاق يا باري يا مصور يا مؤمن يا مهيمن يا مغيث يا محيد يا وكيل يا كافي يا واسع يا حق يا جميل يا حي يا ستار يا إله يا غابد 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 يا باسط يا مهدي يا مقدم يا مؤخر يا مبين يا منان يا ولي يا مولى يا نصير يا نصير يا شافي يا شافي يا شافي يا شافي يا شافي. اشف مرضانا واشف مرضانا واشف مرضى المسلمين في كل مكان. لا اله الا انت سبحانك انا كنا من الظالمين فاستغفروه انه هو الغفور الرحيم. صلى الله على سيدنا محمد وعلى اله وصحبه وسلم. يا الله جل جلاله
وعظم سلطانه. سكذب القائمون. أولي حق وسكا برقنت اسكبه كان هذا سوق القيس كاس اوفرز حق وسكا ور أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، الرحمن الرحيم، مالك يوم الدين، إياك نعبد وإياك نستعين، اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين يا رب العالمين. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، الرحمن الرحيم، مالك يوم الدين، إياك نعبد وإياك نستعين، اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم، صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. امين يا رب العالمين. اعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، الحمد لله رب العالمين، الرحمن الرحيم، مالك يوم الدين، إياك نعبد وإياك نستعين، اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم، صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. امين يا رب العالمين. اعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، الرحمن الرحيم، مالك يوم الدين، إياك نعبد وإياك نستعين، اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين يا رب العالمين. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، الرحمن الرحيم، مالك يوم الدين، إياك نعبد وإياك نستعين، اهدنا الصراط المستقيم، اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين يا رب العالمين.
أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، الرحمن الرحيم، مالك يوم الدين، إياك نعبد وإياك نستعين، اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين يا رب العالمين. أعوذ بالله من الشيطان الرجيم، من همزه ونفخه ونفثه. بسم الله الرحمن الرحيم. ألف لام ميم. ألف لام ميم. ذلك الكتاب لا ريب فيه، هدى للمتقين، الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة مما رزقناهم ينفقون، والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون، أولئك على هدى من ربهم أولئك هم المفلحون. إن الذين كفروا سواء عليهم أنذرتهم أم لم تنذرهم لا يؤمنون. ختم الله على قلوبهم وعلى سمعهم وعلى أبصارهم غشاء ولهم عذاب عظيم. ومن الناس من يقول آمنا بالله وباليوم الآخر وما هم بمؤمنين. يخدعون الله والذين آمنوا وما يخدعون إلا أنفسهم وما يشعرون. في قلوبهم مرض فزادهم الله مرضا ولهم عذاب أليم بما كانوا يكذبون. يا أيها الذين آمنوا أنفقوا مما رزقناكم من قبل أن يأتي يوم لا بيع فيه ولا غلة ولا شفاعة، والكافرون هم الظالمون. الله لا إله إلا هو الحي القيوم، لا تأخذه سنة ولا نوم. الله لا إله إلا هو الحي القيوم، له ما في السماوات وما في الأرض، من ذا الذي يشفع عنده إلا بإذنه، يعلم ما بين أيديهم وما خلفهم، ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء، وسع كرسيه السماوات والأرض ولا يؤذه حفظهما وهو العلي العظيم. لا إكراه في الدين، قد تبين الرشد من الغي، ومن يكفر بالطاغوت ويؤمن بالله فقد استمسك بالعروة الوثقى لا انفصام لها، والله السميع العليم. الله الله ولي الذين آمنوا يخرجهم من الظلمات إلى النور، والذين كفروا أولياءهم
فمدعقوتي يخرجونهم من النور يخرجونهم من النور إلى الظلمات أولئك أصحاب النار هم فيها خالدون لله ما في السماوات وما في الأرض وإن تبدوا ما في أنفسكم وتخفوا يحاسبكم به الله فيغفر لمن يشاء ويعذب من يشاء الله على كل شيء قدير. أمر الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون كل أمر بالله وملائكته وكتبه ورسله لا نفرق بين أحد من رسله فقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير. لا يكلف الله نفسا إلا وسعها لها ما كسبت وعليها ما اكتسبت ربنا لا تؤاخذنا إن نسينا وأخطأنا ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا أنت مولانا فانصرنا على القوم الكافرين. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ألف لام الله لا إله إلا هو الحي القيوم نزل عليك الكتاب بالحق مصدقا لما بين يديه وأنزل التوراة والإنجيل من قبل هدى للناس وأنزل الفرقان إن الذين كفروا بآيات الله لهم عذاب شديد والله عزيز ذو انتقام إن الله لا يخفى عليه شيء في الأرض ولا في السماء والذي يصوركم في الأرحام كيف يشاء لا إله إلا هو العزيز الحكيم إن دين عند الله الإسلام إن دين عند الله الإسلام إن دين عند الله الإسلام ما اختلف الذين أوتوا الكتاب إلا من بعد ما جاءهم العلم بغيا بينهم فمن يكفر بآيات الله فإن الله سريع الحساب قل اللهم مالك الملك تؤتي الملك من تشاء وتنزع الملك ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بيدك الخير إنك على كل شيء قدير بيدك الخير إنك على كل شيء قدير
تلج الليل في النار وتلج النهار في الليل وتخرج الحي من الميت وتخرج الميت وتخرج الميت من الحي وترزق من تشاء بغير حساب ومن يبتغي غير الإسلام دينا فلن يقبل منه وفي الآخرة من الخاسرين إن ربكم الله الذي خلق السماوات والأرض في ستة أيام ثم استوى على العرش يغشي الليل النهار يظلم وظيفا والشمس والقمر والنجوم مسخرات بأمره ألا له الخلق والأمر تبارك الله رب العالمين ودعوا ربكم تضرعا وخفية إنه لا يحب المعتدين ولا تفسدوا في الأرض بعد إصلاحها ودعوه خوفا ودما إن رحمة الله قريب من المحسنين وظنوا أن الذهب مغادما فظن أن لن نقدر عليه فنادى في الظلمات أن لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين وادعو الله وادعو الرحمن أيا ما تدعو فله أسماء الحسنى ولا تجهر بالصلاة تلك ولا تغافل بها وابتغي بين ذلك سبيلا وقل الحمد لله الذي لم يتخذ ولدا ولم يكن له شريك في الملك ولم يكن له وليا من ذل وكبره التكبيرا. بسم الله والله يلا وفهم سؤال قوي ان شاء الله تعالى انت كقرنا نويدين دونا مركا حصمي شنت الفرد تاغي استاذ عقفي وكر عبد الرساق يا احمد يو فهمي فضحي معناه تاغي نوكري اساس كريدي كان قفكي سؤال قبا حسكو دينا ان قارنا ولا غير مركا كانت سادنا ان شاء الله تعالى تلك المسلمين تحمل صلى الله عليه وسلم حمد ان سيد جنة ميشا مسير كنا اله سبحانه وتعالى قارب دم بعافيه اله سبحانه وتعالى المسلمين تحمل صلى الله عليه وسلم اله ينقض القضاء حنوك يقبان اله يقبريا ان شاء الله تعالى الله يدين شافي ولا ليال الله يدين شافي الله يدين عافية الله يدين شافي ولا ليال إن ماشى مور خورن تاي ماشى مور خورن تا تامن يسادين وحكم صباحية إن شنطة على عشرة تلتو مكاو حلو أنا هنا سؤال أدقبتو إن شاء الله أو حسكدين أنا ولا لهنا مسلمين تا وقت السنو مركا إن شاء الله تعالى دادك موت بالله صار دورا موت كياري في القادن إن شاء الله تعالى وحنوه كلا ولكن وليد إله إذنك الله إذن بركيه ولا ليال الله إذن بركيه الله إذن بركيه وحنوك إذن الله إذنك قادو الله إذنك قادو وفي مهم مؤمنك حوي ولو دعية وفي مؤمنين باتين أنه وحنا إليه بقرنية اسمهم نو لكن وحنهم نا إذنك إذنهم نورا ليال إذنك ماشي فردية السوق لقدك أيانو همنا إن أتين مؤمنين بحي لي إلهي سبحانه وتعالى قرآن كسو كشغي كوي مؤمنين تاهان وقوى قرآن كسو الرأس دي مركا أدقى هدي له وكاننا حوي قفه وكان أجر وين بكاهلية أدقنا أجر بدهنسا إن شاء الله هدي مركا قرآن كادي أسوأ دنا أجر وين بدل ذا ولاش مسلمة دي الله كسيو إن شاء الله تعالى أفاد بدن الله كسيو وعلى الله يا ورالله الليل دان حرونا الشاهدين تا إشهدين تو أي مارت قريها خصم يستن يا مارت مر البيدي بيان حال لي صبرة إن رحمة الله قريب من المحسنين جن جاس حكم لها شركين إنه باق خواده سيرك حكم لها إنه أديك خصوص قلوا جدك قلوا مرك إلهي بكو قدري قدرت إلهي ويان شيطان بس أبوه
لكن إلهي بكو قدر امتحان امتحان من الله وي يقول الله مسلمين تحنوسن الليل در النشادين تا علي يحل الله يا جني قد كم مريت جلك سجرا علي إلهي سبحانه وتعالى إبادة كوا بوري واقو قضي كبر أيات كم مسلمين تجلك دو قشي ساهر بدو شغين سينسيا ساهر بدو شغين سينجنيا مركا إلهي سبحانه وتعالى أنا هو نوهي لنا إلهي أنه نوهي لنا إن بدن سيد العظيمة بدن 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 أولي تريك سيد العظيمة مركا وحن لأي جنيا إلهي سبحانه وتعالى عباده كوا بوري وما خلقت الجن والإنس إلا ليعبدون إلهي سبحانه وتعالى ما دام عبادك دوني واتقل دونتاي إلهي ونقو كبع جيرك المؤمنين تيسا كبع ما هداتك به ويسميع والله ثم والله آياتك إلهي جل جلاله بإلهي إلهي كوك بيا أن إلهي بيقنا واجنا يوحنا أخنا إلهي بيقنا كينيا إلهي سبحانه وتعالى وكاقر يصم يوا بايو إلهي سبحانه وتعالى بيرك يوضناه وكجر دونا أدو دولي سنو نتي يعني ماشا إن شاء الله تعالى كوكتن بين دونتا مركا هدو إلهي سبحانه وتعالى جنيه ده جيرك مؤمنين تكجر الله هنو قرنا إلهي سبحانه وتعالى ها أنو نيو هدي حافظي جهنم إيهينا إلهي سبحانه وتعالى استغفر نفسيها بدن جرك مؤمنين تعالى الله وقصاره وجهنم الله ونعد أيوه إن شاء الله أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم واتبعوا ما تدل الشياطين على ملك سليمان وما كفر سليمان ولكن الشياطين كفروا ولكن الشياطين كفروا يعلمون الناس الزهر يعلمون الناس الزهر وما أنزل على الملكين ببابل هاروت وماروت وما يعلمان من أحد حتى يقولا إنما نحن فتنة فلا تكفر فيتعلمون منهما ما يفرقون به بين المرء وزوجه وما هم بضارين به من احد الا باذن الله ويتعلمون ما يضرهم ولا ينفعهم ولقد علموا لمن اشتراه ما له في الاخره من خلاق ولبئس ما شروا به انفسهم لو كانوا يعلمون ولو انهم امنوا واتقوا لما ثبت من عند الله خير لو كانوا يعلمون واتبعوا ما تضل الشياطين على ملك سليمان وما كفر سليمان ولكن الشياطين كفروا ولكن الشياطين كفروا يعلمون الناس الزهر ما أنزل على الملكين ببابل هاروت وماروت وما يعلمان من أحد حتى يقولا إنما نحن فتنة فلا تكفر فيتعلمون منهما ما يفرقون به بين المرء والزوج ما يفرقون ما يفرقون به بين المرء والزوج وما هم بضارين به من أحد إلا بإذن الله ويتعلمون ما يضرهم ولا ينفعهم ولقد علموا لمن اشتراه ما له في الآخرة من خلاق ولبئس ما شروا به انفسهم لو كانوا يعلمون ولو انهم امنوا واتقوا لما ثبت من عند الله خير لو كانوا يعلمون افسحر هذا افسحر هذا افسحر هذا
أبو زهر هذا، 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 أبو زهر هذا من تملو تبصرون أفتأتون السحر وأنتم تبصرون. قال للملأ حوله إن هذا لساحر، هذا لساحر، هذا لساحر، إن هذا لساحر، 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 إن هذا لساحر عليم. أوحينا إلى موسى نلقي عصاك حين هي تلغف ما ينفقون. فوق الحق سحر، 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 فوق الحق، فوق الحق، وبطل ما كانوا يعملون. فغلبوا هنالك وانقلبوا صاغرين. ألقي السحرة، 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 ألقي السحرة الساجدين. قالوا آمنا برب العالمين رب موسى وهارون، قالوا آمنا برب العالمين رب موسى وهارون. وقال فرعون ائتوني بكل ساحر عليم. فلما جاء السحرة قال لهم موسى، قال لهم موسى ألقوا ما أنتم ملقون. فلما ألقوا قال موسى ما جئتم به السحر، ما جئتم به السحر، إن الله سيبطله، سحر باسميسين، سحر بلطي معدين، فالدنيا سحرتين، إلى حيبة بربرنية، إلى حيبة بابينية، إلى حيبة بربرنية، إلى حيبة بربرنية، إلى حيبة بربرنية، ما جئتم به السحر، إن الله سيبطله، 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 إن الله لا يصلح عمل المفسدين، ويحق الله الحق بكلماته ولو كره المجرمون. إلهي وبري سيرك لو كلك حين لا بد يسقوا يلا بد يسودون ما إلهي وبري سيرك والدي قلقلك عقلي غفك في غير ذي إلهي وبري إلهي وبري سيرك عذر ذي جري غفك كبيرة أما كوابورة أما صابو كن عذين جريني كل عان إلهي وبري سيرك رجع حضرت ذهبينك إلهي وبري سيرك ريدو حن يرجعها إلهي وبري ربي إلهي وبري سيرك غفك نزينو إنه كل عو إلهي سيرك غفك نزينستو فهيشينك وكل عو يدم يده كما إرتع يقولوا سكك هيا إجيم اللجوء هوجي لقوا بلان بلاي سهر كان إله وبري إله وبري سهر كأنا وفي إنه منافق النقض وفي مساجد كجري صفات المنافقين بقصد ظاهرة يو والله سهري كاس الله قصار مساجد كي مساجد بكم كثيرة سبحان الله كبدي دكسي دكاني سوي ونكسرين كاس كبدي وحين نقط بلا أغلام أركي وحيد الحجاب كواهيد بيا مركان قش صديق من دريميا لا إله إلا الله محمد رسول الله صلى الله عليه وسلم. يا الله إلهي وبري سري غفر منافق نغضو أغلاق دي سيح ماتو إلهي وسهر كان بري ربي إلهي وبري سيرك الوجع ليسين معاسر يشعواتك إلهي وبري سيرك الوجع ليسين غفر وذي سين الرعو والنفط وحيج عشهي أن أتبقعو إلهي وبري سيرك كان جعلك حارانتا وسيرك مديدة متولا سيرك الله يغنى مديدة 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 دمرك الله سمي رقه سميان رق الله سمي دمرك سميستان سبحانه يا علي إلهي وبر ربيو سيرك قفك حاران تلوج علي سين إله وبر ربيو جعلك حاران تا إله وبر إله وجعلك حاران تا إله وبر قفك وجعل حاران مديدة سمي سحري إله وسير كان بوري عالم كمسلمين تكون نول سيرك النوع عاصم وفق الله السمي هذا إله وقرن أي إله الكيساس أبو بعض الله ذينا كبر بريسو أنه من سنهي إله وكبر بري ربي. الله أكبر، الله أكبر، الله أكبر. إله وكبر بري ربي، إله وكبر بري ربي،
إلهي بربر سهرك أنا قف دوك قوست إلهي بربر ربي سهرك قف جارسيني إنه يرادني دوام عليه أنا وحنو صنعي دوام من اللي إيه ليه الله إله وذاك بربر كريك بربر ربي سبحان الله لا إله إلا الله محمد رسول الله صلى الله عليه وسلم إلهي قف دوك قوست أسرتك صاروري إله آياتك إله كدوية ودد إله كدوية ربي سري غفو أكينا نباطة مسألة نيكا موقت إله كبر بري إله النوس دجين حريص حقا غا أو آد قلبي دن نوغ حنونيس أو آد درائي دن نيغة تلقات أو آد عافما دن نوغ سدجيس أو جرمين كن نيغة بوكسيس إله نغير على شيئا دين تا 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 جنة إله النجا إلى له ساحر ك إله النجا إلى له إنس ك إله النجا إلى له إله الشهدين النجا إلى له ربي إله عافمات أيها الحاج إله عافمات بالله إله إله وعوهي وأنا أركي إله قف مسلمة وحنوسن إن ثقة إله وأنا أود إله وأنا أركي إله حنا مسنا كوا قد كجرا إله رب درت أصلي بتلعك تصدق ضع إله قرآن كقصة قيب جلي إله ماشي الله هي ضع جرنايا قف مدا حنون إله مدا حوش شافي قف النير فقب إله النير فاك الشافي إنها قف يا حنون إله إنها الشافي إله دجا قف يا حنون دجا هو الشافي هل كذا بيت شيء هذا لو يقال ما ذا قف يا حنون إله كشافي سك قف الله هي إله كشافي دائما قف الله هي إله كشافي إله رب الكه عرض كي عرف كبا قف الله هي إله كشافي دون تقف الله هي إله كشافي برجية قف الله هي إله كشافي كربها قف الله هي إله كشافي كما قف الله هي إله كشافي فيرها هي سبلا إذا قف الله هي إله كشافي دبر قف عن إله كشافي لفت در قف عن إله كشافي إله على شوف الله إله كشافي قدنا إله كشافي بارك إله كشافي إله غريق من أحد يعلوش قف الله إله كشافي من دارك وين قف عن إله كشافي من دارك وين قف عن إله كشافي إله ربي ومسكها إله قف الله إله كشافي فمن تترن كي جرك قف الله إله كشافي ربي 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 إله شاف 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 ربي قف في بودين كلا هي إله شاف ربي جلبا قف كحمل إله شاف ربي إله ربي جلبا وحك حس كوسيا إله ربي مرقة كيال مرتي جلب كوسيسا إله ربي رحمك مرقة أنا قف كلا هي إله شاف ربي سيدا قف في حنون إله كشاف ربي أجاه قف في حنون إله كشاف ربي أجاه قف في حرية إله كشاف ربي إله ربي وادي آيات كاغ إسكاله قف كام مسلمين تا إله كشاف فرح قف في فرح قف في لغاه إله كشاف إديها قف في لغاه إله كشاف إله تنت قف في لغاه إله كشاف إله تنت ماشي كسر بحضو إله تنت كسر بحضو قف في لغاه سيب لغاه هنا إله كشاف ربي وجهه ودا قف في لغاه إله كشاف ربي وجهه ودا قف في لغاه إله كشاف ربي وجيء ودعوا في الله إله شاف ربي إله شاف ربي إله شاف ربي يا واحد الأحد يا فرد السمد لا إله إلا أنت سبحانك إنا كنا من الظالمين فاستغفروه إنه هو الغفور الرحيم يا عزيز يا جبار إلهي وبر ربي إلهي ونبي إلى الشهدين ربي إله ونبي إلى الشهدين إله ونبي إلى عليه دغرت الشهدين إنسي أيكو ذا الشهدين إجنك إله نغى إلى ربي إله نغى إلى الشيطان سحر وحسحر إنسي وحسحر يا سحر كالنفس دي سبع إله يو نغى إلى ربي حسدك وحسد سعد وحسد ينا حسدك سعد إله نغى إلى ربي إله حسدك وسمي ينا إله ربي رحمك يو إسغن سوهن نقفك حسد لماذا خلنا قاقي إله حسدك أنا بابي أو ترتر وإله ربي رحمك يو كبك سوفك إسغن إلهي برسيرك لو كنتي مدح ديقة دمرك إن ركوك عاسيان إلهي برسيرك لو سيرك كينا إنو ننك دبصد أرق حاس كيسا إلهي بري سيرك لو كلا كحين إلا بدا إسو دونان إلهي بري سيرك لو كلا كحين إيو أروتي أبي ألكود إلهي بري سيرك لو كلا كحين إيو أروتي أو يوينكود إلهي بري سيرك لو كلا كحين إيو ننك إيو لليهيسا إلهي وبري سيرك لوكلا كحينيو نك يا قرابة ديسا إلهي وبري سيرك لوكلا كحينيو هوين إذا يورا لهيد إلهي وبري سيرك لوكلا كحينيو قرابة
إلهي أبوري سير لو كلك حيني هو أنت يا قرابة ذا إلهي أبوري سير لو كنتي إن الود حبورة همان يا عداوة تذهل قيسة إلهي أبوري إلهي أبوري سير كينا إنه لوك فشلمو شغضة يحبر الشضة إلهي أبوري ربي الله أكبر. إلهي وبري سير كينا نسقف علمي سك عمل فن إلهي وبري سير قف كوري استوى برشد يشغل إلهي وبري سير قف كوري جوكس دقراس يجي وفشل إلهي وبري سير كعذر كجيرك كدعاء سافت النوض إلهي وبري ربيه إلهي وبري سير كينا طبعا لماذا عقل لقاه يجيرك با إلهي وبري ربيه إلهي وبري سير كينا قف كينا وقوركو كفشل ما إلهي وبري أما أوسم قور سمع مركي قورك الله صوب بلان قادو oo in la soo heshiiso ama naagu la soo heshiiyaba markiiba waxu baa dhacaya markaasaa lagu kala boodaya subhanallah allahu akbar ilaahay u buri ilaahay u buri ilaahay u buri ilaahay u buri seerka la cuno iyo kan la cabayba ilaahay u buri seerka la gunto iyo midka la afuufayba ilaahay u buri seerka la gunto iyo midka la afuufayba ilaahay u buri seerka lagu dhex qariyo cuntada xafladaha iyo aroosyada إلهي أبوري سيرك لو سيرك لو سيرك لو كنتو مغاية على مدو يقرأ لي يصور ومتك فيسبوك اللغة سوقاتي وده فيسبوك يسدكتي يقولك فيسبوك يسدكي أمر باهيستو هل كاسا ولغة سحر يابا إنده سيقا ميسي سوكو كم مغانيا كاسا سبحانك يا عديم الله أكبر الله محيط دا حاد باتو غفستي فيسبوك الله كل مي إلهي نيو شافي سبحانه وتعالى الله أكبر إلهي أبوري سهرك لو كنت أيضا الله استعمال يوقفك دركيسة يتميهيسة إلهي أبوري أيضا الله استعمال يو إلهي أبوري سهر إلهي أبوري كنت ما أيضا الله استعمال يو جاسد يوقف الله سمي إلهي أبوري سهرك اللو قبي وهو ذا اللي سورها سي سهرك قبتانك إيه هو ذا اللي سورها سي إلهي أبوري جنة السوق هذا يوقفك مسلمك أوكياني إلهي وبري سيرك لو قبي وهو ذا اللي سر عسي إلهي وبري سيرك لو قد حاسي حبالها أما قبورها سبحانك يا عظيم قفك دنتي مركو دنتو أيا لك مقاسا لسكو الدنيا قفا نفحيا دنو حلو قفك نفحي وقفك ودغي نبالي أما سنسوكري مركو الفنطر لدودوبي قفك لو دودوبي لنح قلنيا مركو إلهي سيرك عن إلهي كبر ربي إلهي سيرك عبر ربي إلهي سيرك عبر ربي لو سيرك عبر ربي لو سيرك عبر ربي إلهي عبر سيرك الله دقي لك حان تهوستو دا إلهي عبر سيرك الله دقي قريها يلين كو دا إلهي عبر سيرك الله قطور بضا يوبي يدي عرش إلهي عبر سيرك الله عصي إلهي عبر سيرك الله عصي لرت لك حان تهوستو دا إلهي عبر إلهي عبر سيرك الله عصي بيه مرنا دي يتوغ إلهي عبر سيرك الله سيرك الله بنتي إفتينك iyo xadigaha hoostooda ilaahay u buri seerka lagu guntay bisha bilowgeeda iyo dhammaadkeeda ilaahay u buri seerka yuhuudda iyo nasaarada iyo muslimiinta lumay ee dadka u sameynayaan ilaahay u buri seerka lagu guntay in lagu kala kaxeeyo laba isqaba ama laba isu dooran yaa allah ilaahay u buri seerka nabiisiya xaaska ninkeeda ilaahay u buri seerka nabiisiya ninka xaaskiisa إلهي وبري سيرك اللو كنتي إن لو كلا كحيو لبدا إسقبا لبدا إسقبا أما لبدا إسدونا إلهي وبري ربي إلهي وبري سيرك إلهي وبري سيرك اللو كنتي إن لو كلا كحيو لبدا إسقبا مركي هوين يدو دلي ويدو أما أور أييرا ويدو والعياذ بالله إلهي وبري سيرك مركا سهرك وحسيريو إلهي وبري سيرك أرغوسيك يحسد مدى يا حمان تكون يا هم إلهي وبري سيرك قرابة يسوع سميسو إلهي وبري سيرك حازن ترجع يسوع سميان إلهي وبري سيرك حازدات بدو مركع يسوع سميان إلهي وبري سيرك اللعنة أو متك اللعبة إلهي وبري إلهي وبري إلهي وبري أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم وننزل من القرآن ما هو شفاء ورحمة للمؤمنين
ولن يزيد الظالمين إلا خسارا وإذا مرضت فهو يشفين قتلوهم يعذبهم الله بأيديكم ويقسم ويزركم عليهم ويشفي صدورهم من المؤمنين ويذهب غيظ قلوبهم ويتوب الله على من يشاء والله عليم حكيم وقل جاء الحق وزهق الباطل إن الباطل كان زهقا ربنا اخرجنا منها فإن عنا فإنا ظالمون وإذ قتلتم نفسا فادارأتم فيها اللهم اخرج مما كنتم تكتمون وقدمنا إلى ما عمل من عمل فجعلناه هباء منثورا ومن يتق الله يجعل له مخرجا ويرزقه من حيث لا يحتسب ومن يتوكل على الله فهو حسبه إن الله بالغ أمره قد جعل الله لكل شيء قدرا والذي أخرج المرعى إذا زلزلت الأرض زلزالها وأخرجت الأرض أثقالها فقال الإنسان ما لها يومئذ تحدث أخبارها لأن ربك أوحى لها يومئذ يصدر الناس أشتاتا ليروا أعمالهم فمن يعمل مثقال ذرة خيرا يره ومن يعمل مثقال ذرة شرا يره فالله غير حافظ هو أرحم الراحمين وحفظناها من كل شيطان رجيم ولولا إذ دخلت جنتك قلت ما شاء الله قلت ما شاء الله قلت ما شاء الله قلت ما شاء الله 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 ولولا إذ دخلت جنتك قلت ما شاء الله قلت ما شاء الله قلت ما شاء الله قلت ما شاء الله ما شاء الله قلت ما شاء الله قلت ما شاء الله قلت ما شاء الله ايش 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 شهدتك مسلمين دا كجرتي له حمري شهدتك مسلمين دا كجرتي له حمري شهدتك مسلمين دا كجرتي له حمري ايش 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 وقت من سمع اوكي اكسوه ولولا اذ قلت جنتك قلت ما شاء الله قلت ما شاء الله قلت ما شاء الله قلت ما شاء الله غير بدنا بليهن هناك بدنا بليهن الله نك شغى بدنا بليهن شغى يسد عضيه ليهن هذا ما شاء الله مورنا يا ورما شاء الله مورنا يا الله أولاد يانا ليه ليهين ما يلا بشيء ليهين إنسان على ليهين ما شاء الله أنا مورنا يا وما هكود يدنا ترى ما شاء الله فورالك نبي محمد بقير صلى الله عليه وسلم حتى كورت وناجا وكعجب قليا وحاتر هذا ما شاء الله تبارك الله بارك الله ما شاء الله ولولا إذ دخلت جنتك قلت ما شاء الله قلت ما شاء الله قلت ما شاء الله ما شاء الله إيش ما شاء الله إيش ما شاء الله إيش ما شاء الله ما شاء الله لا قوة إلا بالله إن ترني نغوى منك مالا وولدا ولولا إذ دخلت جنتك قلت ما شاء الله نكير كمان وخشى الله والله ما شاء الله ورمحاك سوقري والله ما شاء الله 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 ما هو شيء داي محاك سوقري ما هي ما شاء الله يهود يهود إيش هذا إلهي غرهي إيش هذا إلهي غرهي إيش هذا الله غرهي
qofkii ugu qorantahay galaxy A70 dalad weye, laba meel laga soo gasho xaq ma leh. Qofka wuxuu leeyahay hal meel inuu ka soo galo. Qofka baasfeerka la siiyey waxaa kheyr badan hadduu qofka la siinayo inuu weydiiyo, maxaa yeele waxaan raalli ka nahay in dadka muslimiinta a qur-aanka u gaaro. Marka haddii aad adiga lagu siiyo idanka waxaa iskale, annaga iskale. Qofkaasaan rabaa inaan gaarsiiyo sheekow, lacagna ma haysto. ilaahay subxaanahu wa tacaala waa nagu og, waa ku dhaaranaynaa qofkaa ma siin karaa. anaa ku dhahaya si waxaad iga falaysaana kura ha siinin, ma waxaan dhici karin. sadaqadu meesha laga soo saaray waxa ku jiray kama ma yaraysay, way barakaysaa. ilaahay baa ku amray inaad wax sadaqaysato. subxaana allah, allah idin shaafiyo walaalayaal. marka saa awgeed xilata insha allahu tacaala walaalaha muslimiinta maaragtay qof walba wixii la siiyo maaragtay baasfeer baa lagu siiyey, idea lagu siiyey, aw adigaa lagu siiyey. qof kale miyaa wadaa annaga noo soo sheeg. lacag ma haysta miya, taan kaa qaadnaan u celinaa, taan kaa qaadnay waan siinaynaa. haddaba ugu midda adiga kaa qaadnay waan diyaar unahay inaan u dirno. marka walaal insha allahu tacaala qof walbaba ha ogaado meeshaas qur-aanka ilaahay ba u yimi, wuxuu soo doontay in ilaahay subxaanahu watacaala maaratay ina allaha ishtaraa min almuminiina anfusahum wa amwaalahum biana allahum aljanna. ilaahay muminiinta naftooda imaalkooda waa ka iibsaday, wuxuu ilaahay ugu bedelay janno, ilaahay ugu bedelay janno. qofka qur-aanka soo doontay waa muumin. muminiintana ilaahay subxaanahu watacaala kuwa naftooda imaalkooda ka iibsada weeyaan, makaankoodana waxaa weeye fardows alacla. qad aflaxa almuminuun, markuu ilaahay soo hadlay soo hadlay soo hadlay aladiina yurisuuna firdows alacla, ilaahay subxaanahu watacaala wuxuu sheegay waa kuwa dhexlaya jannada fardowsa. muminiinta waa kuwa dhexlaya jannada fardowsa, munaafiqiinta waa kuwa dhexlaya fidarki alasfali min annaar. shaydaanka waxa ku tegayaa fidarki alasfali min annaar, naarta jahanamo halka ugu hooseysa ayuu ilaahay geynayaa subxaanahu watacaala. kuwa maanta xasidnimada u sameeyey inay dadka sixraan ee wax ismooday waxba ma tihiin, munaafiqiin baa tihiin. muslim lumay baa tahay, xaggeed u luntay? jahanamaad u luntay, jahanamo. subxaanaka ya cadiim. laa ilaaha ila allah muxamadu rasuulullah sal allahu calayhi wasalam. أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم. ولولا قالوا يا موسى إما أن تلغي وإما أن نكون أول من نلغى قال بل ألقوا فإذا حبالهم وزيهم يغيل يغيل إليه من سحرهم أنها تسوى فوجس في نفسه غيفة موسى ولا لا تغف إنك أنت الأعلى ألق ما في يمينك تلقف ما صنعوا إنما صنعوا كيد ساحر إنما صنعوا كيد ساحر إنما صنعوا كيد ساحر إنما صنعوا كيد ساحر كيد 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 إنما صنعوا كيد ساحر ولا يفلح الساحر حيث أتى أما حسبتم أنما خلقناكم عبثا وأنكم إلينا لا ترجعون فتعالى الله الملك الحق لا إله إلا هو رب العرش الكريم ومن يدعو مع الله ومن يدعو مع الله إلها آخر لا برهان له به فإنما حسابه عند ربه إنه لا يفلح الكافرون وقل رب اغفر وارحم وأنت غير الراحمين. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. كن صلي على النبي محمد صلى الله عليه وسلم صلى الله عليه وسلم ولا ريال هل كان حفر قبل الدمر دمر بافريا maalmo dhowdan maqlaysan gabdhaha way xanuunsanayeen. shalay
أنا مركي مخربة دي بحيث دم بيبقى قرآن كبير لابي إن وها كجري حسد ساحرة أيا قبلها قبل كم ده كجري دين دم حلا حلوة كو سحري آد بو الشلو رفني ما أنتنا إلهي سبحانه وتعالى وقدري إن قبله أي فديان قبل كلا وهو يدرس كناوي الرب إلا ذا نمبا إلا ذا كل جدا لو حزدي ساحرين والعياذ بالله مركز سعيد إنك يدي لك لقي مركز سعيد لك لودي سكر استهدي لي لنا إلهي سبحانه وتعالى لبدو دي وعزك السوي وقبله برنامج مرمدو ذا ودني إمارتي مراسر كأو ودني تضم مار ستمان كوري ما أنت عارف ما ذو يوحان آخرنا يا أيضا سحرة أردن لابد قبل أساس يفيرنين مركا موحي كورتهي قبل ناس قرانكا هلكا أفصو فريستي يعني هلكا أفصو فريستي إنو أيضا إلهي عافنا يا هي أدن إلهي يسع عافمات كسينين مي كورتهي مساسي كورتهي يا ميا حاشا لله إلهي ساكي مسر تودو عدل وي إلهي سبحانه وتعالى إلهي ما تكون دونه عارف بعد بكو يبتليا ما تكون دونه أضرب إلهي كو يبتليا بركا ومحوه قلت لك لي ما تكون عارف بعد سيكون دريم ويجهنم وكو تقيا ما تكون حنو صنع دو عارف بعد سيكون دريم وينا حنو كس دريم وينا جهنم وكو تقيا كان هدو كو صبر عارف بعد كسنا عدل كيسو كو صبرنا إلهي جنة وكو بينيا ولا ريا الله أكبر الله يدين شافيه الله يدين شافيه قبلها مسلمين تاسي قدوبين إلى هذه كان الله يديشان فيه هو بقى عادي بقى عادي الشيء سيفي عن وضل سهر سهر ايه ان حد ما انت سيتها كر وضل كر ما انت وانا مضغبتها اي شال السيبه